السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں اللہ داد صابر ءِ نوکیں پیت بند ءِ سرا۔ مہروانیں چاروکاں، اللہ داد صابر ءِ پیت بند چارمی عید ءِ سوگات ہمے زنڈیں عید ءَ اللہ داد صابر ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ سرا ریلیز بیت۔ مہروانیں چاروکاں، ایشی سازندہ چو اے وڑا ہاں کہ میوزک ڈائریکٹر مزمل مزی و رؤف بلوچ، بینجو نسیم علی، ردم نسیم علی، بانسری نومی بائی، ردم مجیب شاہ، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی، پوسٹر ڈیزائنر نصیب بابا، خاصیں تعاون یونس مرید، نور احمد، خالد حسن، نصیب بابا، قمر منظور و اختر محمود۔ مہروان چاروکاں، نوں بیا رویں شمارا اللہ داد صابر ءِ نوکیں البم ءِ شاعرانی لڑا گوشیں کہ اللہ داد صابر ءَ وتی اے پیت بند چار ءِ تہا کجام کجام شاعرانی سوت گوشتگاں۔ مہروان چاروکاں، شاعرانی لڑ چو اے وڑا ہاں کہ یکمی گانا من ودار بکناں، شاعر انت عارف مصطفی۔ دومی گانا اگاں زہیر بئے، اختر محمود۔ سیمی گانا ترا چہ دورا، محسن موسی۔ چارمی گانا گل ءِ ملگور و مسکاں، سید ظہور شاہ ہاشمی۔ پنچمی سوت بلکیں ہما محبت، سلیم ثابت۔ ششمی سوت تو باریں چونیں، فاروق عمر۔ ہپتمی سوت تو شہر ءِ ٹیٹلیں جنک، مبارک قاضی۔ ہشتمی سوت نوداں بستہ، سلیم پدا۔ نہمی سوت انچیں کارے یار، کمال بشیر۔ دہمی سوت من چرے زندگی ءَ، تاج یار۔ 11می سوت باز مکن بسیں، ادا ہم اسحاق۔ باز مکن بسیں، ادا ہم اسحاق۔ 12می سوت سمی منی ساہ ءِ بدل، یونس مرید۔ 13می سوت انچو پدا منی تو، یونس مرید۔ 14می سوت دلبر بیا تو، ارشد داد۔ 15می سوت انچو شررنگ، الطاف دیدگ۔ 16می سوت بیا بالی گراب، صالح محمد صالح۔ 17می سوت برکہے سیاہیں، رزاق تحسین۔ 18می سوت من حیراناں پشوماناں، ایس آر داد۔ 19می سوت تئی محبت ءَ، خالد سیپی۔ 20می سوت او نصیبہ بچار، جہانزیب پدا۔ 21می سوت ترا یار مطلبی، ظہور ارمان مندی۔ 22می سوت دردیگاں وفا و، ذاکر بیزنجو۔ 23می سوت من دل دات گوں، مجیب نور۔ 24می و آخری سوت مرچی نوکیں دورے، سہیل مہر۔ مہروان چاروکاں، اللہ داد صابر ءَ وتی نوکیں البم توکا 24 سوت گوشتہ اور اے نوکیں البم ندر کتگے پہ بلوچی زبان شاعر یونس مرید ناما۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا اللہ داد صابر ءِ نوکیں پیت بند سرا سرپدی دا۔ ہمے زوتاں شمارا اللہ داد صابر ءِ جند ءِ یوٹیوب چینل سرا دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل ساچان باتاں۔ اللہ ءِ میار۔